لیاری کراچی ءَ باکسر ءِ سرا جوڑ بوتگیں تامر سرجمیں پاکستان ءَ پیش دارگ بوگا انت۔ اے درگت ءَ گورنمنٹ بوائز ڈگری کالج تربت ءَ بلوچی تامر دودا پیش دارگ ہم بوتگ۔ یکیں شپ ءَ دو رندا اے تامر پیش دارگ بزاں کہ اسکریننگ بوتگ ءُ زالبولاں ہم مزنیں کچے ءَ اے تامر چارتگ۔ اے درگت ءَ چاروکاں اے تامر شریں وڑے ءَ ساڑتگ۔ اے باروا تامر ءِ نامداریں ہدایتکار عادل بزنجو ءَ گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ کہ مردمانی چونکہ شما اگر چارتا ہاؤس فل بوتا اور مردمانی دلچسپی فلم ءِ گونا سک باز کیچ ءِ توکا ما گندگا اوں۔ اور کیچ ءِ توکا شریں چیز ایش ایں کہ فلم ءَ را وتی کناں۔ اے نہ چاراں کہ فلم کجام علاقہ ءَ چہ اتکا، بلے فلم ءَ وتی کناں اور فلم ءَ بلوچی زبان ءِ گونا شن دلچسپی سک باز ایں اور آنی دیم روی ءِ واسطہ وتی ٹائم ءَ دیاں اور مطلب وتی آرٹسٹاں بھی باز ریسپیکٹ دیاں اور فلم ءَ تو چو گندگا بوتگے، شنچو انجوائے کرتا کہ فلم ءَ سیٹی جتا اور مطلب فلم ءَ انچو اور بوتگا کہ فلم ءَ سک باز انجوائے کرتا ہے کیچ ءِ مردم۔ گیش اے دودا تامر سینما ءُ جدید میڈیم ءِ تامر ءِ رجحان ءَ ودی کنت۔ پاکستان ءِ وجود ءَ بگر داں 2022 ءَ اولی رند انت بلوچی تامر ءِ مزنیں پردہ بزاں سینما ءَ پیش دارگ بوتگ۔ وش نیوز، کیچ۔